السلام علیکم، میں ٻولدا پیاں عرفان۔ تے تہاکوں پتہ ہے بھائی، تساں سارا ݙیہدے رہندے وے چینل HM فنا پروڈکشن۔ تے اس توں علاوہ جیڑھی اڄ دی ساݙی ویڈیو ہے نا، او ہے ملک شعیب واسطے تے خاص طور اس دی بیوی ثنا جاوید واسطے۔ تے ݙو ترے پوائنٹ ہن، وت تہاکوں ݙسیندے ہیں جیڑھا پوائنٹ ہے۔ تے اس توں علاوہ میں تہاکوں ݙساں بھائی، جیڑھا پہلا پوائنٹ ہئی نا، او ہئی فہد مصطفیٰ، جیڑھا تساں پروگرام ݙیہدے رہندے وے، او ملک شعیب ملک کوں اکثر آہدا رہندا ہے، لیلے، لیلے، لیلے۔ لیکن او سچوں مچوں گھن ڳیا وے، پتہ ہووے۔ تے ݙوجھا پوائنٹ اے ہئی کہ تہاکوں ݙساں بھائی، ویڈیو تاں ساݙی ہئی سرائیکی دے وچ، لیکن میں اردو کریندا پیاں اس وجہ تے کہ ساݙا انڈیا والاں کوں وی سمجھ آ ونڄے بھائی، اے کیا آکھݨا چاہندن پاکستانی۔ پہلے تو مجھے تھوڑی شرم بھی آ رہی ہے کہ ثنا جاوید سے شادی کر کے شعیب ملک کا ثانیہ مرزا اور انڈیا والوں کو منہ توڑ جواب ہے۔ اوئے ہوئے یار پاکستانیو، میں سوچینداں کہ پاکستانیاں کوں کوئی کرکٹ دی ݙا ول نہیں آندی۔ اے کیوں نہیں کھیݙ سڳدے؟ کہیں لے چھکا مروائی کھڑے، کہیں لے چوکا، کہیں لے باؤنڈری لڳی کھڑی ہے، کہیں لے تھرو مارن تے ٻئے پاسے ونڄ لڳدے۔ میکوں اڄ سمجھ آ ڳئی ہے، اے انڈیا والاں دی ساری چال ہے، ساݙے ٻچیاں کوں پھسیندن۔ اے لڑکیاں بھیجیندن سوہݨیاں سوہݨیاں، ساݙے جیڑھے ودن ٻچے، اے شعیب ہوݨاں ہو ڳئے، یا اے او ݙوجھا کیڑھا ہا یار ہک؟ حسن علی۔ اے ݙیہدے انڈیا والیاں چھیریں تے رہندے۔ یار انڈیا والے، خدا دا نام منو، اے چھیریں توں پرہیز کرو، اے ٻچیاں ایݙے نہ بھیجیاں کرو، پاکستان وچ ساݙے ٻچے بڑے خراب تھیندے پئن۔ اور ملک شعیب، بس ساݙا آخری پیغام ہے کہ توں سدا خوش رہویں، مولا تہاݙی جوڑی سلامت رکھے۔ اے ثنا جاوید تے توں نا سدا خوش ہسدے وسدے رہوو تے ساݙیاں دعاواں تہاݙے نال۔